گیل غصه. امشب قصه بهار مهتاب شبن. نویسا جواد اصغری، اجرا کنندگان جواد اصغری، اشرف کریمی، هومن خوشگل، رخشانه اصغری و پرویز فکرآزاد. رشتی گویشنده. دیچین وچین جواد اصغری. برنامه گیل قصه کانال میان جمع جوره بسته. من دوست دارم تو گوش بدی میدرده، بگو که من تی درد رد میرم. من عاشقم تو چشمان قشنگه، منم به دام عشق تو اسیرم. جز تو من یار و غم گساری نرم، بی تو من تاب و توانی نارم. جز تو من یار مهربانی نرم، بی تو من در روزگاری نارم. دست به دست شادی کنن بشیم بخانه، نتی خانه نمیخانه امی تازه خانه. دست به دست شادی کنن بشیم بخانه، نتی خانه نمیخانه امی تازه خانه. غروب زمات بود. آسمان ابران جهر سو دوستید. ماشین پنجره جا چون جا آسمان که اوسادم می نگاه راهی ببست گراژ دالان طرف. تازه با من مسافر بیدم که دایم خود ساعت فاندرستی و گاگلفم آسمان جوری نگاه بودی. اون مویانه که بعد رقصیدهی جو خودش پیشانی رو کنار زی و باز اون خوغاوی مخملی پالتو یاغیه رست گیفتی تا جسرما در امان بمانه. خود ساعت فاندرست و نگاه مینیبوس طرف تاوده که رش رای بستندر بود. چند زماتی بگذشت. علاقه دلال که مسافران کرایه اوچنی ری ماشین سو امونده رو بو اشاره بکودم که پنجره کنار بایه. نمیزگری شیشیه کنار بزمون. ایچی بنام اون دستانو بگفتم بشو او خانمه که غاوی پالتوی دوکده داره گراژ دفتر جلو سرپاییسه بگو بای ماشین میان ایتا جگا خالیه. غروب دمه آخری ماشینه. بگم شما بگفتید نه می اسما نوا بردن. بگو بای ایتا جگا نهای بینشینه. انقدر زمان طول نکشید. راه دکفت ماشین طرف. بجور که بامو می بغل دستی مسافری که میان سال خانم بویو. ایتا بخچیه بغل کودو و چادر گوشیه به گزه گفته دشتی به خیالی 1000 سال خودش مرقاره. مستر جا بریشتم و گفتم خانم اجازه دیدی خانم بای می جاسر بینشینه؟ ای پیشه مسا بکتابسی خوره کنار فکشی. بگفتم بفرمایید باید می جاسر بینشینید. هوا خیلی سرده بلندره. خیلی سرپا بسید. آخه شما چی؟ بین را مسافر پیاده به من نشینم. اونجا که ماشین راه شونده رو بود فکر راده بود. دیله بگفتم بین من و اون تنه ایتا بستن تفاق دکفه. ها اولگه بو چون بون امره مرا ایتا زندگی بو ساخته بون. ایتا خانواده. آخر
تا هسه اجور دین امره هیچ کس امره اجور می دیل تکام نخورده بود. دیل تاب تاب مره اون طرف بگشی. ایتا با آنه دنبال گردسیم. او هجی مانستن که آسمان سر گردسی تا خود جفته بیافت. اون نگاه میان مرا ایتا خانه بیافته بوم که تنستیم اویا می عاشقی نکد زمات آسایش پیدا بکنیم. هر فکر خیال درون دست پازیم که ماشین ایتا ایجگر ترمز صدا مرا بیسه. راننده بگفت لیموچه پیاده بود. خانمه که ام بغلس ابو بگفت بدر من پیاده بستن دارم. بازون ایتا نگاه میورد تا بده بگفت بیا بینیش میجاسه تره بد نگذره. نم بارش کم کم سوسته کدن در بود. ابران تشکیان کم کم وازه بستو هر کی خورای بگیفت ایجر گرای بگفت. تاریک هوا میان چراغان درختان امره سو زنان دل بدل امی ماشینی برجاست ساقدوش منسان کل زنان رجشون داری بید. مرا لبخونی بگفتم چقدر او دور خانه چراغان ستاره شباهت دارید. با گردس می طرف بگفت چیزی بگفتید؟ اونو فاندرسم بگفتم چراغان گمون جدور درختان پشت این ایتن نقاشی تابلو یمانی. بگفت شما رشتشین ندی؟ بگفتم نه اصالتاً هم محلشینم که شما ماشین بینشتی ولی رشت زندگی کنم. امرو هم بازار روز بود با مام هم امه قدیم خانه سر بزنم هم امشه بازار خرید بکنم. ببخشید معرفی نبودم من اصغریم. بگفت منم اشرف. تا خواستی خورم معرفی بکنه بگفتم شناسم شماره شما اسم دانم رستم میان معلمید چون والا هم شماره سندویچی میان بیده من آقا رمزان دکان داروخانه بگن ایا اما همالی ایسیم تازه واردن زود شناسیم. لبکنی خنده مرا بگفت نکنه شما کاراگاه کاسترید؟ خنده مرا بگفتم نه من کارمندم اداری بر کار کنم. می فراغت زمانم سرگرمی واسه عکاسی هم کنم. بقول دوستان می کار بیشتر هنریه چون اکار دوست دارم مره کار کنم البته نه بینمانه تشو گاگلفم تئاترم کار کنم. خلاصه اجور چیزان ده خودمان خانم زیرزمینی میان ایتا کجیدن تاریخانه شگودم می سیاسی ویدکسن اویا چاپ کنم. بازون دست بنام می دل رو بگفتم البته می کار بیشتر دلیه آدم وسی عاشق بابا تا بتانه خود دل ری کار بکنه. منم هنر رو دوست دارم هنرم خوره تا دنیایی داره. ببخشید شما سر درد باوردم. نه خواهش کنم منم عکاسی دوست دارم البته به قول شما اگر بیشتر هنری بابا. هوا حسابی تاریک بسته بود و چارقه ده شب سر کشنده بود. بهار مهتاب شب خود روی وازه کده بود. رشت شهر و ماشین چراغان جدور خوشن سوسوزین مره قصدید مره حالی بکنید که روشنی تنی همه جا آدم همراه بود. ماشین جکی پیاده بستنده بود می طرف نگاه بگفت ممنون خدا حافظ. تتپته مرا بگفتم مدرسه چی زمان دارید؟ و تو که شوندرمو بگفت فردا بعد ظهر. ننستیم چی باید بگم. او سر خیابان که بشو جهت طرف کوچه فاندرسته قصدی بشه خوشن تنگ کوچه بودرم ایوارکی
خیابان بوست گروخوله برق بشوپسی چراغان خاموش بوسی ماشین رکاب سرجا واز بکودم بجیرو بودو بسم وشان کوچه طرف او طرف خیابان اون دنبال سر ایتا خانه آجری دیوار کنج اون فاندرستم خانه درکی وازا بوست ایتا جوانه پسری چند کلام اون مرا گبزه پسی چوم تا بده میسو بازن درده بست خوب پایا تونده کود خیابان طرف که مرا فرست نفس زنان می جلو بیسه غیرت گل بگودی جوانان مانستن دوتا دست خوب کمر بزی بگفت می خاخورا چرا دنبالا کودی؟ تاکسی دست بداشتم بگفتم بیستون بازم بگر دستمون طرف بگفتم اما همکاری کوچه تاریک بسته بود قسیم تنها نبود ایتا از زرخ نگاه مرا بگفت زاکانم را طرف بیستون یاجم ماشین که را دکفتن در بود بگفتم اشتباه بگفتی گل پسه گاراژ شیشی بیجه آسمان فندرستم نخواستیم ماشین بنشینم تاکسی جا با من بجیر شب پرسوتر بسته بود بهار ماهتاب شبان آنستان ستاران می سر جور شومه زهید هوا ایجور دیگر بود هرچی خورم فکر خیال بود مرا دوره بوده بود تا خانه جا پیاده بوشم خانه که فرسیم شم به بازار خوراک اساسه بنام پلکان سرو زودتر جی بغیر روزان تاریخانه پیلیه بوشم بجیر زمات مرا حالی نوستی رادیوی روشن نبودم جاوه شیشه اکسانه آهینی رفع جا اوسدم چند تا یکی انتخاب بودم وشان چاپ کودن زمات فردا فکر بودم که بشم پستخانه چند تا میخورم اکسانه اون رو اوسیه کنم بوده که اکسانه گیره مره نخورو حافظه نکودن در بوم مره رادیو ترانه هم را زمزمه کودیم پمج راد کافیه ماتب شبان رو خانله بنشینیم دوتای ایجا تک و تنها کار بزنیم گر پمج راد کافیه ماتب شبان رو خانله بنشینیم دوتای ایجا تک و تنها کار بزنیم گر چون شبان فرزنیا دیدیم کلان گل انار تی زلفان کرچی بگم من بگو می دیل جیت زلفان مطب شبان کار پریشان تی زلفان یارشان نزن گیل قصه ایتا بهانی که گیلکی بشنویم و گیلکی ید بگیریم و گیلکی گپ بزنیم شیمی روزگار خوش